واز پران چھ تیوت کیس تھی وہاں ہنوائر شاید مولانا عبدالعزیز صاحب زبردست بولا مولانا عبدالعزیز قریشی اس لئے میں چھن تو ہی واز پرن کے البت میں چھن تو ہی ضروری صرف اکھ کتوانی اس میں قرآن پاک اچھ آیت پر بے تات مطابق ز حدیث پاک پر تمیک ترجم ونن سچو تے ڈل نی سات پران زمان یل کشر گسان اس کنس بزرگس نش پتہ اس آسان نبر تربیت واری تم اس تل کر کنا تم اس دبان لوک کت کن ہن تم اس دبان کرک دبان اس گریما منگنو تبروک سوال چھو تو چھو تبروک نیون گرس سات یہ مجلس ہون تبروک انتظام اگر انسان کوتا تہ کر انسان چھ ناقص انسان سن انتظام چھن انتظام ہیکان بنت کی تو چھو شوق سان آمت جائے چھ کم چل چھ واری سردی ہن چھ موسم لیکن یوت زیاد مجموع آسن سر چھ ممکن تو گیسو گرم زیاد ارکی زیاد قرآن پاک چھ ایسی چیز یمس ہر چیز ہچنمت اور یہ کت اگر ونکن کس مسلمانس سمجھ یہ اکھ پوائنٹ کہ اس نہ چھن محتاج کنس ہند اس لیے کہ سون مالک چھ حضرت اچھن تمو لکو من یم ونا پنج چھن لٹ پتہ سا بنیاو انسان اچھ مانا ویز قال ربک للملائکتی انی جاعل فی الارض اللہ تعالیٰ بنو انسان خلیف اس قرآن پاک چیز مانا اور قرآن پاکن کور ین آدم علیہ السلات وسلام پود کورن تم پیٹ ساس واد وری پرار نئیتی اعلان از زبان مبارک محمد عربی صلی اللہ علیہ وسلم کیا اعلان کرک الیوم اکملت لکم دینکم اے انسانو آز کرمو میں یم ٹائم تہن دین مکمل آدم علیہ السلام ہن زمان ونک نو مکمل گو نوح علیہ السلام ہن زمان ونک نو مکمل گو موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام ابراہیم علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام تہند زمان ونک نو مکمل گو مگر یہ اس دو حجت الوداع چھو ات ناو اور ام دو اس دگرک ٹائم ام پتائے جبریل امین یہ آیت ہے یس بت تو پریان چھ الیوم اکملت لکم دینکم دین اس گو مکمل توے چھ سنس دینس مز کی چیز تم یم سنس یقین اس سے تعلق تھا وانچ تات چھ عربی پٹھ ونا ایمانیات یت تو پت کت پٹھ چھ اس تھاوی کشر پٹھ چھ تات ونا اعتقاد کیا چھ تھاون اچھا عجیب کت چھ تم سری تم چیز یم نہ اس اچھو وچھمت چھ کی تمو منز شاک آمنت باللہ گڈیک چیز یت پٹھ اس ایمان چھ سکوت چھ حضرت اللہ اس مس ہک نہ کہ ونت مے حض کر خدا صاحب ست فلن دو مسافہ کہ ہک نہ ونت مے حض گو خدا صاحب فلن جائے ملاقات غبس مس اور اچھا اس یقین بیچن سے اس مانا اللہ وحدہ لا شریک تنہا اچھن تس کہیں شریک ٹھہرا کہیں دنیا وال تھاوان ٹھہراوا پرون زمانہ یل اس تند سوپر مز یت دریاو کس کنارس بنڈ پور تن دریاو کی تی لگتی ناگن پیٹ بہت شہرس ورملس تہ دریاو کنارس اس ذاتا بہوا تمن لدر گڑو پتہ تر مز آب آب گڑو تلان پتہ بت کر کھسونس پران یاد نین چھ پتہ کی تمو وچ نی مگر ہم پرن تھوا چور تہ شیچ ونا پور کی پت کیا گو پت سوز اللہ تعالی ہن چونکہ آخری پیغمبر آئے مکمل دینت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم تمو سوئی صاحب صب اکت سمجھی صاحب صبن قربنی کیا زو دن یہ تہند خطر کا مشکل مال دن یہ تمہن خطر کا مشکل تو سوچو اخ مجلس آسی ات پان امامت کرنس حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم
کمزور سے کمزور ایمان وول تہ ڈلیا ات تزن ون ان سب تان نبر وکن پار امن پت نماز کی سوال چھ صرف بم گردن مگر نماز پر بہ امن پت اور بنگ تت حضرت بلال حبشی رضی اللہ عنہ ام سز بانگ کنن یل تمن صاحب صبن اور یور سوزان تمن اس مسجد نبوی پیوان تراو مسجد نبوی یم گمت تمن یہ وی تمیک تصور تتک لذت الگ تمن واتن اللہ تعالیٰ بی اور یم واتن تمن کھولن اللہ تعالیٰ پیٹھ درواز پران قشرن اس یہ عادت پرن قشر دپا یہ زمین ڈور تھوم شرس خاندر خطر یہ تھومس کن وز آس مہم مکان شکان بناس یہ زمین ڈور تھوم مزہ ارمان یہ شر بوک ہتھ گھا حجس تتہ کرا بروٹ کن سلامتی ونس السلات وسلام علیکہ یار پران قشرن اس یہ مزاج اور یم نتھ ہکان تم مولوی صاحب اندیو نا کی توتہ حس حرفا وہ گزر بہ مر بہ بڑھمت چھس مگر توتہ گھم خب مزی اخدارا گھن پہ دان کی پھن خطر آسان خدائس تان انسانس تان چھ بجے اس ریت دہ ریت دہی دہی وہی دہی شی ریت یم دہ تس رات تہ وی جھلک اس گھان پور کعبہ اس نا وچان پور روزے اتر اس نا وچان اخ رسا گری گمبد کھس گئی زاہی معمولی کعبہ وچن دوری بس صبح اس ہوش ہارا ہارا دپان وہ مر بہ شہل زندگی ہند ارمان حس گوم پور یہ اس اخ ایمان کنیکشن یہ اس سب بڑ دولت اس نا کائنات مز کنسی اور یہ سانو مالو کھت زیادہ سانو جانو کھت زیادہ سانو عیالو کھت زیادہ اس ٹوٹ اس لیے کہ تمو فرمو یہ ارشاد لا یومن احدکم حتا اکون احب الیہ من والدہ و ولدہ و الناس اجمعین توتائیں گچھو نہ ایمان کامل کی یوتائیں بہ تہ ٹوٹ آسو اولادو کھت زیادہ مالس ماج بڑ بابس نایو کھت زیادہ اور دوست یار تمام امو چیزوں کھت زیادہ گھ آسن محبوب حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم انسان بازی سوچان بہا وترن ات کو سوٹی پیٹ کی لیکن مے تو تہ اللہ تعالیٰ یہ دولت ازلی عطا کرم اگر نیاسے ہے تیلی آسان نیس وکن مسجد مز کی تیلی اسو نہ تو یم شوق بہت کی مسلمانوں دنیہک لوک غسل کر دنیہک لوک بوت چھلان شمپو شاور ٹب خبر کیا کیا چیز استعمال کر لیکن اگر کسی ہندس بوت چھلنس وضو ناؤ سہ امتی محمد عربی صلی اللہ علیہ وسلم سہ امہ آئی کس تائیں تان چھلان تس مہر لگا یہ سا گو پاک یہ سا گو یوت پاک یہ ہوں خدا سندس کلامس اتس مز تلت قرآن پاک ہک ٹچ کرت اور اگر یہ کعبہ وات یہ سا ہوں اوت پاک گچت خانہ کعبہ طواف یہ دولت مے تو تہ نش دنیا کن لکن نش چھن تمن نش ہکن عالی شان باتھ روم ست تہند اخ باتھ روم سہ ہوں دہن لچھن ہند تست اور تہند جند ثن لکٹ باتھ روم اور ثن معمولی تہ یل ات بوت چلو تہ دیو اسلام قانون گارنٹی ثہ سا گو ات لائق تمام عالمچن ہند مسجد ہند قبل خانہ کعبہ ثہ سا ہک تت طواف تک اور ٹھک یوت پاک ثہ ہک تت اندر تہ یہ دولت اس نش یہ دولت اللہ تعالیٰ مے تو تہ عطا کرم اور خدا تعالیٰ چھ ہٹ مٹ پن چیز اس نے کس دنو پن چیز ہٹ مٹے اللہ تعالیٰ کت دی تم کی نت کی اس خطر رت یوتمت مگر اکی کت مے ونی اس مے عرض کور سہ وکن مسلمان غافل مے نش کیا چیز یہ عجیب کت مسلمان روپیو دہو باپت خدا سن ناو ثنا قسمس مز کنت مسلمان ایمان قسم ثنا ہت مسلمان غلط کت کر پن ایمان ختم ثنا کر
حالانکہ یہ ایمان امس بے انتہا عزت دیوان اور یسی دین اللہ تعالیٰ ہن دیت اہ دیتن تورے گارنٹی ہو اللذی ارسل رسولہ بالہدا سو رب العالمین چوس یم پنن پیغمبر سوز محمد عربی صلی اللہ علیہ وسلم ہدایت ہیت اچھن تذبذب کی لکن چھ تذبذب آسان تم چھ کتاب ثور پنا تم چھ ڈول مول گسان بچ صحیح لینی پیٹ کن غلط لینی پیٹ الحمدللہ سون دل چھ مطمئن اس مز یوس تی ونم میون رب چھ حضرت اللہ سوال چھن تسا اس کا تذبذب اور ایمانیاتک سری چیز آمنت باللہ دویم و ملائکتی ملائک یت اس یتن موجود چھ سون مانن چھ کہ اس کھت دگن چھ سن ززبیت تمن چھ ناو کرامن سری چھ یار یہ چھ اس مانا لیکن یہ ون کہیں می حض وچھ پنن کرامن کاتی وین زا پنن اچھن ہندی وچھ مت چیز کھت زیادہ یقین چھ اس ات ایمان چھ کتی پیٹ پتہ چھس ونا و کتبی کتب چھ پلورل کتاب چھ سنگولر واحد چھ سنگولر کتب کتاب اور پلولر جمع چھ کتب اچھ ایمان انا اکسی کتاب نہیں کی بلکہ تمام کتابن چاہے تورات چاہے زبور چاہے انجیل چاہے صوفی ابراہیم چاہے صوفی موسیٰ اور آخرت چھ اس ایمان انا قرآن پاک یم ونن اس یم سری کتاب مانان چھ تمی ون چھ کات تہ مانا کہ پرانی کتاب تمن ہسا آو خرد برد کرن تم چھن پنس حالس مز وہ موجود کی یم کتاب اس ون یم چھو کتاب نازل گمچ سوئی کتاب چھ اس ونا یم چھن وہ پنس حالس پیٹھ روزمچ کی بلکہ وہ ہسا چھ لائق عمل صرف اک کتاب یت ناو چھ کلام اللہ مگر اک چیز چھس بہ بیت کران سس بہ وکین کس جوانس پرسان وند برونٹھ برونٹھ پرسمکھ وہ مکلے وند واش من سکول گسن مگر توت ون مے ضروری بس ونا تہ جوانو فسٹس من پریو کم سے کم تر کتاب گوڈ پرو ایل کے جی تو یو کے جی اس من نرسری من سیکنڈ تھرڈ فورتھ ہر کلاس گو پانچ پانچ کر ایٹتھس تم واتو ہم کچھ کتاب گئی کم سے کم ژتجی اور علاوہ سبجیکٹ تھوس مے ون تو یہ چھنا ڈام اچھ دس خدائن ہر جائے چھس بہ ونان مول اس شنگت ممی اس شنگت اینگٹس من اس اللہ تعالیٰ سانی اچھ ماج ہندس شکمس من اس فٹ کران مالس کان خبر ماج کان خبر اللہ تعالیٰ اس ونان ملائکس ہوش خبردار ان ات اینگٹس من اکوئی اینگٹ اس نہ کی ماج ہند شکمک اک اینگٹ پتہ پیٹھ یڑ ہند بیاہ کور پیٹھ لیپ تو کمل بیاہ کور پیٹھ اس آسان بجلی بند پیٹھ کمرو کور دپا ایتن اینگٹن مز اے ملائکہ ان مینس امس بندس اچھ حج گچھی فٹ امس تھاون پن کزن دولا ناو تم آس ونان رحمت اللہ دولا رحمت اللہ کانیا مالس تن خبر ماج تن خبر اگر یہ خوبصورت اچھ اس فٹ کرمز ات اچھ فٹ کرنا وول حضرت اللہ جل شان تم دس یہ زبان یہ دس اللہ تعالیٰ ہن مالس ماجن کہین خبر سو اللہ تعالیٰ شکن پرسان اگر اٹھن ورین تہ پانچے پانچے کرت ژتجی کتاب پریو میو یمو دسمچو اچھو ست میانہ ام بنائے مچ زیوی ست میانہ فٹ کرمت سری برم بیلم تو میڈولا ست اور پاس تہ کرو مارکس تیو تھد کھت تھد میانو بندو مے سوزومو اکوئی قرآن تات مز کس سپارہ آسو سشی پرسان تس چھ پرسنک حق اگر ہم تہ ژتجی پریو یمو اچھو ست ام زیوی ست میانہ ام ترہ کیاز کرو نو پور یہ تسند سوال صحیح کن غلط صحیح کن غلط وچا اس ڈامب کرت کن نہ اس لیے لفظ کرو سارنی چھس بہ لفظ ہاں نئی وری اگر الغب یمو مے آلو کور تہ مشید والو تم دہ گھو تہ ونن ول آسن موجود مولوی صاحب تم دہ آس پندہ پہ مز پندہ آس باقی تم دہ آس پانچ پہ مز پنچہ آس باقی
تم دو اس دہ پیر مس وہ اس باقی آز اسی الحمد للہ اس ترہ وی کمپلیٹ کرم تل سا کتیا کرو یہ اللہ تعالیٰ کرنو قبول توفیق دینو قرآن پاک قرآن ورائے چھو شوب کی یہ سمجھو یہ ونمو تو جوانن پیر میں تن لکھ میں تن ون بڑن تی چھوس ونا بس دماغ کیا چھو تو بڑو ڈام کرا أمس بچس أن تو سیونتھس مز پور کتاب سیٹ وڑ کرت چھ انا پران زمان اس زمیندار دیوا ہرد دائیں وری اس شانا وزم پتہ اس دما ہرد اس دمو دائیں یم مہریم علاقہ اس تتے سان ڈون کل پتہ اس دما ہرد اس دمو ڈون وزم اس چیز اس تھوا بند دکاندار اس نش مگر بچس اس وریچ کتاب برابر انا کاپی انا تو بڑن پرشو خدا صاحب قیامت دو سیونتھک سیٹ اونو اکس بچس پور وزم کرت اونو پرت ہووس نک ایٹتھک اونو بیکس بچس پرت ہو ٹینتھک اونو بیکس بچس پرت ہو وزم ورد کرت اور یہ من آسان کتاب سیٹ وریس پرن تو تراون پتہ اس نت ست کان واسطہ آسان اس قرآن امن ہر اکس اس لکچارس تہ پرن ہائی سکول گئی تتھ زمانس تہ اسک پرن ہایر سیکنڈرین وی تمن دہن تک پرن کالج کورک جوائن تمن دہن تک پرن ملزم بنے دکاندار بنے کیا چیز تہ بنے تت تک پرن اور یل ریٹائر گچھت آئی تم وز تک پرن مے ون تو بڑو پانچن بچن کیاز گرس مز اکوئی قرآن ہر اکس کیاز نہ پن پن قرآن پانچن کمرن مز آسان پانچ تلاوت چلان تہ آسو نہ باسان گرس ہو تصرف اور ہور سے بہت تم تہ تاریخ چھو تھوا تم چھو ونا ہا یہ ہمساین کورمت اور اڑ سے دیوان باین نیائے تلت اور تو چھو عید ساد تو چھو عید ساد یہ پوائنٹ سوچو بوڑ بوئے تو رود امسی ماجی شکمس مز نون رتن امس پہ دوی ژر وہر رود لکٹ بوئے تی ات شکمس مز ہوت بابی چو بڑ بوئے تو دون ورین دود ات بچو لکٹ بائی تون ورین دود ہمیں اس آو اوب چوب کرت ہمس کھا امی اس ست کورک اوب چوب دم بوئے کھانوک مل تل ہو ات نکھس پہ اونجہ تون تھپ امس گڈیت ہمس پتہ یمس ام آئے آئی اکسی کھن مز پالن اکسی گرس مز پالن اکی بب دود چاو بچر سن اجنب کور اس نس تربیت کرم کی یتھ سہ آئی اکس نیترس منس ونان شامس بگ اس رات پہ کل دود نا مے وچ مے رات ہو شریک گومت پیرس یہ کس ونان شریک امس اس امس اکی شکمک اکی خونک اکی اور اچھی دیوان اچھی امس بروس کران اس اس تس ون نا یہ مے جگر کھونٹ غلطی ہکس کی تھی گیسد مگر بہ مانے نہیں یہ کت کی صحیح کن غلط صحیح کن غلط اور پت شیطان اس تم حرکت کرنا اور یہ کاربار تم کرنا یہ نا آسمان ووتمت اگر ان پانچن بچن پن پانچ قرآن پاک آسان پانچن کمرن مز آسے صبح ہر کمرس قرآن پاکش تلاوت گسان تت کس تصرف دار درہے قرآن پاک چھو تو دہائی پران اللہ تعالیٰ فرماوان لقد خلقنا الانسان فی احسن تقویم انسان کور ساروی کھت عالی شان اس پد ام سند خوبصورت حلیہ ام سند وچھو سوری کی وضاقت آئی کت چھو عالی شان ثم رددناہ اسفل سافلین مگر پتہ ست واتان شی تل پتال اور امیچ مثال چھ سن علماء دیوان تم دپان یہ انسان یل ترقی کران یہ ملائکو کھت تھود کھسان توے چھ حدیث پاکس من اگر کن جائے ذکر اللہ کران آسن سری لوک دینچ کت آسن ونان تو بوزان ملائک چھ ڈیوٹی لگا اتھ کن دنیا والین سیکیورٹی ڈیوٹی لگا اتھے کن چھ یمن خدائے سند یاد کرن والین خدائے سند پرن والین یمن چھ ملائک ڈیوٹی روزان حدیث پاک لفظ چھ حفت ہم الملائکہ چورو طرف تمہن ملائک خدمت مز گیر ترا یہ بنیاو یوت کہ ملائک لگ اس ڈیوٹی اور طالب علم ہند آسو تہ بوزمت اس انسان تی قرآن پاک پرن شروع کران اللہ تعالیٰ سن ملائک تس سند قدمن تل پن پار بچھا
أمس إنسانس بنیاو یوت مقام یہ گو نورینی مخلوق استود لیکن اگر یہ لائن تراوان دین سیت ایمان سیت تعلق شنتاوا یہ ڈاون گسان کت کن چھو گسان کتابن مز لکھت أمس گوڑ انسان بدل سر بنا کاو بنا گانٹ بنا سر کاو گانٹ کیا شکرا تم چھو کنجائی تی جمپ تراوا کنسی دس مالس تی تھاپ دیوا مگر دون چیزن ہم چھو بری کیر کرا تم چھو بچھا تو ایسے اٹھوت گامو مجھے اس برونٹ دائیں تراوا تاپس تو ای پرسو چمن شیرین یم تاپ دائیں اس رچ اس بیا اتوی شروع اس وسان لتی کئی تلنی سر اس ٹک کرا ام پرین وننو تو ای تس دی تیشا گسا کن نا یہ سر یہ کاو یہ گانٹ ام چھ پنس عزتس تی رچ کرا پنس زوس تی رچ کرا انسان تی یل ڈاؤن گسان چھ انسانیت نش یہ گڑبڑ کرا مگر سچ چھ خیال تھا مینس عزتس تی گسنا اثر واتن مینس زوس تی گسنا اثر واتن مگر ڈاؤن گو یہ انسانیت نش کیا جی انسان چھ الگ چیز انسان وچ یتیم اس مسی رحم انسان وچ بوڑا سے مسی رحم مسلمانس جوانس ون جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم اے جوان اگر چھ بڑ مالس ماج اکی نظر تروت ویم تیش دام ون تھس نہ بت من ون تھس تہ بستر ترو تھس نہ محبت سان تروت نظر اش میون بڑ مول یم بہ کت کن رچمت چھنس اش می بڑ موج یم مے کوتا احسان کورمت چھ اللہ تعالیٰ چھ امس جوان لڑکس تہ لڑکی ات نظر تراونس پیٹھ یوت خوش گسان سہ ونان ملائکن ات نظر بدل دیو امس جوان لڑکس یا لڑکی اکہ قبول غم کے حجک ثواب تو سی ون بڑن سی چیخ کڑا ہبت کرا زندار رو ہم بڑ تو ہی کی اور اڑ چھ وان مال انت من کڑا بقایا مے خاطر کیا چھ کورمت مسلمان جوان چھن یوت آسا لیکن انسانیت بن یلی انسان وسان چھ گڈیت چھ بنا یہ جانور ہیو اور پت چھ وار وار بیہن بن وسان امس بنا تیوت یت کن گپن آسان چھ داند آسان چھ گاو آسان چھ یت کن کان تی جانور گر آسان چھ سر اس کھین ویز پنی زوست بچاواں عزتس تی بچاواں لیکن داند یم وقت سبزی ولس سبزی اسس مز نواں تس چھ سہ چپلی ست بے انتہا احانت کرا ڈنڈ ست ہو کلس گلینا کرا دپان چھس عزت تہ وال مے زوس تہ دم ٹاس تہ بہ ترا ہاک گیڑ اس مز یل یہ انسان چھ ات ستس واتان انسان چھ پت امس چوپائی ہندس ستس واتان امس چھ پت تمیز روزان حرام کھی وز کی مینس عزتس کیا گس تہ مینس زوس کیا گس اور پت چھ بی ہن گرا اسفل السافلین ثم رددناہ امس تل پہ تل وات یہ کت کن چھ واتا بی ہن چھ بون وسان ام پت چھ یہ گپن سن نش تہ بون گسان یہ چھ بنا وحشی ساری کھو تھوڑا سا گوس یڑ من گانٹی کھو تھوڑا سا گوس یڑ من کاون کھو تھوڑا سا گوس یڑ من داندن کھو تھوڑا گوس یڑ من لیکن اس یہ ہاپت واشی اس یہ سہ واشی امس اچھن مز آب کی یہ یتیم چھا یہ مونڈ چھا یہ غریب چھا یہ دیوان جمپ تو نوان ام سن خون چھت یہ انسان چھ ات ستس واتا اور پت یل ام نش تہ ڈاؤن گسان چھ تم پت چھ بنا موجی کیا چھ بنا موجی سنز کام چھ عزا دین ساری گپنن ہم یم یمو کھو میادس مز ووت کی اس یہ بیچ ٹاپ دیوان اس یہ سرف ٹاپ دیوان امس کیا میادس مز واتا پت چھ انسان یتھے بنا یہ چھ وچھا ہم ترو میتھی دکان دزان چھ اندری یہ چھ وچھا ہم ترو مکانس میتھی پور برداشت چھس نہ گسان یہ چھ وچھا ہم ہمس آو میرٹ میانہ کھوت زیادہ امس چھ برداشت گسان یہ چھ وچھا ہمس بنے پروموشن امس چھ ہتہ وسان یہ چھ بنا موزی اور یہ چھ پتہ دزان اندری فرمو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم یل ات سپتاہس انسان واتان چھ ات چھ حسد ونا فرمو حسد چھ انسان سنزن نیکین تت کن ژاپاں ات کن نار ہوکی زنس چھ ژاپاں ام کیا جون یہ چھ نیکی ژاپاں امس یہ حسد
یہ بغض یقین اور ام پتن امس انسانس اچھن مز ہوش روزان یہ ونک یہ گسان ڈاؤن اور قرآن چھ اس بار بار یہ سمجھاواں قرآن چھ اس بار بار سمجھاواں تھی واپس تو نسبت خدائس ست تو نسبت جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم ست تو امانت دینک امانت ایمانک اور تو صرف پن پانی اور سدار کی بلکہ تو پورا عالم چی ذمہ داری پرین پیغمبر اس فار ٹائم بینگ اس تم معمولی ٹائم آسان کیتس کالس کریں ایریا اسک الگ الگ آسان توے اک اک ٹائم زز پیغمبر تر تیوان اکی ٹائم حضرت ابراہیم علیہ السلام موجود امی ٹائم بیک سائڈ حضرت لوط علیہ السلام موجود اکی ٹائم حضرت موسیٰ علیہ السلام موجود امی ٹائم تہد برادر حضرت ہارون علیہ السلام موجود اور امی ٹائم ہور حضرت شعیب علیہ السلام موجود اکی ٹائم زز تر تر پیغمبر لیکن ام وقت تشریف ان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اعلان گو قل یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیع اے انسانو از کے پات کو نین دویم کان پیغمبر آو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو اعلان کرا باس شس تمام کائنات خطر پیغمبر اور باس شسو قیامت کے سبستائیں پیغمبر اور صرف انسانی یہ تھی کہ فرمو وما ارسلناک الا رحمتا انسان سو سوچن کت تم کت بہ خدا آدم علیہ السلام ہند زمان پید کرت نو علیہ السلام ہند زمان پید کرت موسیٰ عیسیٰ علیہ السلام زمان پید کرت ہیکو تت زمانس مز تیت کلمہ پرہو مسلمان بنے تہذ شریعت مانہو جنتس گژھو لیکن خدا اس زانا اس کتیا سست آسو اس پن پہ جلدی بولو پران سارن یاد نین جوانن چھو نہ خبر کی تمن پیو تہ ون تو پرانین چھو